close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on. السلام عليكم البنات ورحمة الله تعالى وبركاته. ان شاء الله يا ربي نتمنى تكون بخير وعلى خير كالعادة. واليوم واش جبت معايا بدون اطالات، جبت ندير لكم موسكوتشو عالي بحجم عالي ومقادير بسيطة. نبداو على بركة الله. واش نبداو نديرو؟ اولا عندنا 4 حبات بيض، مقادير بحبات بيض. عندي كاس غير ربع تاع الزيت، عندي كاس حليب، عندي الفارينة، عندي لا ليفور، عندي زاس دو سيترون، وبطبيعه الحال عندي ان ريسيبيون. دوك واش نبداو نديرو؟ دوك نبداو عندنا بحبات بيض. بسم الله. ثانيه، ثالثه، الرابعه، دوك البنات واش نزيد؟ باش نقول لكم نزيد كاس سكر. انا هذا الحجم تاع الكاس هذا كيلت على هذا، هنا يبان كبير بصح هو نفس الكيلان تاع هدايا. فوالا كاس سكر. فوالا نبدا نضرب. بسم الله. اللي عندها البيتران توسي البيتران، انا نوسي لو فوي هكذا. هاي البنات اليوم واحد البروده راهي تدخل. دوكا نزيد كاس ماشي معمر تاع الزيت هكذا، ناقص 3 دوا هكذا، ونواصل. واللي عندها البيتران تواسي البيتران ولا دوكا واش نزيد كاس حليب دافي، ما يكونش بارد، كاس حليب دافي. نواصل. نوسي رشه ملح، نسيت باش نقول لكم قبيله. ونكمل. نزيد مبشور وقارص. هكذا. نواصل. دوك نوسي الفارينة، ندير غرفة، 2، 3، 4، 5 مغارف. ونزيد نشوف واش نواسي. درت 5 مغارف فارينة. دوك نزيد مغرفة كبيرة تاع لا ليفور هكا معمرة بيان بوندي. نخلط. هذا الموسكوتو يجي هايل البنات بحال الجينواز، يجي هايل، ميم الحجم تاعو يجي عالي بزاف. نزيد الفارين. دونك وصلت 5 كويير. دوكا نزيد 6، 7، 8، 9، 9 كويير. ونشوف. ما تنساوش تشعلوا الفوق تاعكم
15 مينيت من قبل، 15 دقيقة. هنا مازال جاري. نزيدو الفرينة. une cuillère تاع الفرينة. فوالا البنات المقادير هادو درت 13 مغرفه تاع الفرينه. انا ما عنديش الميزان لا غالب، بصح بالمغرفه نقول لكم. هالا هكذا وتحركي مليح، واللي عندها البيتران دير بالبيترا يجي اونكور ميو. فوالا البنات دوقا تكون شواسيت دهنت المول بالزيت ورشيت عليه الفرينه ودغ دوك نفرغ هذا الخليط تاع المسكوتشونو. دوك نوسيه في الكوشه تاعي على نار متوسطه لمده 35 دقيقه. فوالا الكاطو تاعي راه طاب، نشوفوه كيفاش جا. هاوليك ما شاء الله. فوالا البنات هاو الكاطو تاعي طاب. انا نديرو شويه سكر كلاص من فوقه وانتم تزينوه كما تحبوا. جربوه ان شاء الله ينال اعجابكم، وما تنساوش لي كومونتير، تنساوش ثاني الاشتراك في القناه. دغيا نقطع لكم مرصو باش تشوفوه. بسم الله. What's left? The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't